درود شریف، ییلی ابا بکر صدیق ون بجرک وجہ کیا حضی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چیت میں اگر پرسنی چی کیاز بولوک، چیت میں اگر بننی چیت بکیا جواب دیو، حتا از نیچو چوین نوکری لکنی، حتا از کوری چوین خاندہ، حتا از مکان چوین بناونی، مگر جواب وچھو کیا دیو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمو سے ابا بکر رضی اللہ یین بجر اد کیا بجر کیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وجہ بروس سورہ ہود کور ربن نازل سورہ واقعہ کور ربن نازل سورہ مرسل سوز رب کائنات امتسالون سوز رب کائنات شمس کویرت کور نازل پروردگار سورہ مبارک سوز رب کائنات سورہ مبارکن کس موضوعس پہ غور کور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان سورہ مبارکان اندر چھ آخرت منظر کورمت رب کائنات بیان آخرت منظر بوزن پت وشن پت گو بجر موی مبارکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوچر پھر گو آخرت گمن برو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شیخن تہ ونیا ونی شیخ نور الدین رحمت اللہ چالاکہ روز چالاکہ یہ وق سون تلون خرد وندس کرس اوش تو تمتا دن تیت مگر اخ بدقسمتی یہ مجھ ہچن غرض آ مسلمان عام مسلمان دپان اس موقع تنقید کرنس اس کتس یہ موقع تنقیس کرنس اس کتس یہ موقع تحقیر کرنس مگر اگر ہچن غرض آلچ شیخ ون ہتا زندگی اندر کرز تیاری اتنی زندگی اندر روز غافل اتنا دپک مرنہ پتہ تیاری شاید مرنہ پتہ تیاری کرنا زندگی من کر تیاری کیا فرمو محمد رسول اللہ۔